السلام علیکم گلیں چاروک و گوشداروکاں، ہر کجائیں، ہر ہند و دمگائیں، وش و جوڑ و سلامت باتیں۔ وشیاں جمر شمے سرا ساحل و ساچاں باتاں۔ گلیں چاروک و گوشداروکاں، ہمے رنگیں دابا مرچی پدا ما وتی چینل چرے توار توکا یک نوارے آرتا و موجود کتا۔ ما گپ جنیں مرچی وتی نوار سرا، بلے ویڈیو شروع کنگا ساری اگاں شما مئے چینل چرے توار توکا نوک اتگیں، گڑا مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب کنگ ءَ دلا مہ بریں و اے ویڈیو سرا یک لائکی الما بجنیں۔ گلیں چاروک و گوشداروکاں، بیائیں بندات کنیں وتی اے نوارا۔ مئے نوار چو اے وڑا ایں، استاد شاہجان داؤدی کہ آئیا وتی پیت بند نمبر 2 یک پجارے یا آئی نام ءَ پجارے شام، پجار 2006 ءَ پجاری ءَ بلوچی سوشل اینڈ کلچرل فورم ءِ سرا جتگ ات ئے۔ او شاہجان داؤدی ءِ نام ءَ ات۔ شنگ و تالان کتگ ءَ بی ایم سی پروڈکشن ءَ۔ نوں بیائیں گپ جنیں کہ آئی ءِ سوت کجام کجام و آئی شاعر کجام کجام بیتگ۔ سوت ایں منا سبزا کتا بے حال، شاعر بوتا سلیم ثابت۔ دگہ یک سوتے انا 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 ایں، شاعر بوتا عارف عزیز۔ دگہ یک سوتے دل من داتا ترا، شاعر بوتا خالق گل۔ دگہ یک سوتے جتے کوش تو صباح ہے، شاعر بوتا غلام حسین شوہاز۔ دگہ یک سوتے اللہ ترا بیاری ہردم تو بیاہے، شاعر بوتا ساجد نور۔ دگہ یک شعرے گل ءُ پھلانی ساہگ، گل ءُ پھلانی ساہگ بباتے، شاعر بوتا بورل قمر خندی۔ او آئی ءِ آرگنائزر بوتا زاہد حسین بلوچ، طرز عبدالوہاب بلوچ، آرگنائزر پد دگہ یکے بوتا مہراج ادگال، او آئی دپگال کنوک بوتا اسحاق خاموش، تعاون وہاب 11 فٹبال کلب ءَ کتا۔ گلیں چاروک و گوشداروکاں، اش ات استاد شاہجان داؤدی کہ شاہجان داؤدی ءِ نام آیا پجار شام و پجار 2006 بلوچی سوشل اینڈ کلچرل فورم ءِ سرا جتگ استاد ءَ۔ آ ویلیم نمبر آئی ءِ 2 نام داتگ ات ئے و آ شنگ و تالان کتگ بی ایم سی پروڈکشن ءَ۔ اے وڑیں ویڈیو چارگ واسطہ مئے چینل چرے توارا لائک، شیئر، سبسکرائب بکنیں، پرچا کہ پہ ٹیم بسرا شمارا اے وڑیں ویڈیو دست کپی۔ ہر کجائیں، ہر ہند و دمگائیں، وش و جوڑ و سلامت بات۔